فضل عباس ظفر تے تساں ݙیہدے پیو میݙا یوٹیوب چینل۔ اڄ اساں ڳئے ہاسے سرائیکی زبان دے انقلابی شاعر عاشق خان صدقاݨی دے پتر دی شادی۔ تہاکوں پتہ ہے جیندے تحریکی لوک، جیندے کہیں دے پتر دی شادی ہووے تے سارے تحریکی کٹھے ہوندن۔ تے اتھاں وت سارے جوان اساں کٹھے تھی ڳئے، سرفراز خان سرہاݨی، پیر عامر مشہدی، مقصود لغاری، ملک مرتضیٰ موہاݨہ، کالو خان لغاری، ول وی گپ شپ اتھاں چلدی رہ ڳئی ہے۔ ڳالھ مہاڑ ایہو سرائیکی وسیب دی، سرائیکی صوبے دی چلی ہے۔ ولا او شادی بھگتا کے تے نکھتا ہے، اساں آ ڳئے سرفراز سرہاݨی دے دیرے تے۔ کیوں جو سرفراز سرہاݨی ہے جیڑھا، او مرکزی عہدیدار ہے ہک سرائیکی پارٹی دا، جیڑھی فراز نون صاحب دی۔ ہن نال گپ شپ چلدی رہ ڳئی، ہیں حوالے نال بھئی اساں سرائیکی صوبے دی منزل کیوں حاصل نسے کر سڳدے پئے، ایندی مین وجہ کیا ہے؟ تے میری ڳالھ تاں اوہا جیڑھی نت ہوندی رہندی ہے بھئی سرائیکی وسیب وچ کوئی شے دی کمی کائنی، معاش، فکر، عوام، ہر شے موجود ہے، لیکن وسیب کوں لیڈر میسر کائنی۔ ایہو جہی لیڈرشپ سرائیکی وسیب کنے کائنی، جیندے وچ مقناطیسیت ہووے، جیندے وچ اینجھی مٹھاس ہووے جو لوک کھچ کھچ کے آون، چھکیچ چھکیچ کے آون، تے لوکیں دا دل ولا ولا آکھے انہاں کوں ملݨ، تے لوک اوندے اتے اعتماد کرن۔ میݙی ڳالھ ایہا ہئی، بارکے بڑی ضخیم گفتگو کیتی ہے، لمبی گفتگو کیتی، عامر مشہدی نے وی حصہ گھدے ایں گفتگو وچ، اپݨا مقصود لغاری نے وی گھدے، سرفراز بھائی نے وی گھدے۔ سارے دوستیں مختلف پہلو نال ایں شے کوں ݙیکھ کے آخر تے انہاں دی مہربانی ہے، انہیں میݙے موقف دی تائید کیتی ہے۔ بھئی بالکل ایہو جہی کوئی شخصیت کائنی جیندے اتے وسیب اعتماد کرے اور عوام دا ٹھاٹھیں مریندا ہویا سمندر اوندے آکھے دے اتے لبیک آکھے۔ اے ڳالھ مہاڑ چلدی رہ ڳئی ہے، سرفراز خان نال وی ٻٹ کھپ لڳدی رہ ڳئی ہے۔ سرفراز خان نال اڄ ساݙی اے پہلی ملاقات ہئی، پہلے ایں توں کوئی پہلی ملاقات کائنا ہئی۔ میں اڄ اے محسوس کیتے کہ ساݙے وچ، ساݙے وسیب دے وچ ایہو جہے ڳبھرو، ایہو جہے نوجوان جیڑھے فکری حوالے نال محرومی کوں ڄاݨدے وی ہن، محرومی تے گفتگو وی کریندن، وسائل دے بارے وی سمجھدن، وسائل دے بارے وی سمجھدن، ڄاݨدن، اور اے وی ڄاݨدن کہ کتھوں کتھوں ساݙے نال زیادتیاں تھین، کتھوں کتھوں ساݙے نال ناانصافیاں تھین، ساݙے منتخب نمائندے 70، 80 سال اچ ساکوں کیا گھن کے ݙتے؟ کجھ نہیں گھن کے ݙتا۔ ایں واسطے سرائیکی وسیب، سرائیکی صوبہ ساݙے واسطے ٻہوں ضروری ہے، لیکن اوندے واسطے قیادت دا فقدان ہے، محتاط ہے، قیادت کائنی۔ مارکا میݙی ڳالھ ایہا ہے، ناراض تھیوو بھاویں تھیوو راضی۔ ایہو جہی قیادت کائنی جیڑھی سرائیکی وسیب دی عوام کوں کٹھا کر کے، ڳالھ مہاڑ کر کے انہیں کوں ݙسے، بھئی مارکا ہݨ اے کرݨے، ہݨ اے کرݨے، ہݨ اے کرݨے، ساݙے نال اے تھئے، اے تھئے، اے تھئے، کیوں تھئے؟ بس بڑی خوشی تھئی اسی سرفراز خان کوں مل کے، اوندے دیرے کوں ݙیکھ کے مزہ آئے۔ کالو خان لغاری دی شاعری سݨی سے اتھاں، وہی چس دی ہئی۔ مرتضیٰ موہاݨے نے وی سید راشد صاحب دی شاعری سݨائی ہے، چس آندی سے۔ اپݨا، ہاں میں بھل ڳیا، سجاد اکبر ملکاݨی صاحب وی ساݙے نال ہن، ساݙے بھرا ہن، ساݙے ٻانہہ ٻیلی، اور او وی رہنما ہن اپݨی پارٹی دے۔ اکبر خان ملکاݨی جیڑھی پارٹی بݨائی ہئی، اوندے رہنما ہن سجاد اکبر ملکاݨی صاحب۔ او وی ہن، انہیں وی بڑی مدلل گفتگو کیتی ہے، بڑی چسولی گفتگو کیتی ہے۔ او وی ایں وسیب دے سجاڳ پتر ہن۔ انہیں سارے سجاڳ پتریں دے وچ ٻہہ کے ڳالھ مہاڑ تھیندی رہ ڳئی ہے۔ ہک ڳالھ دی اے خوشی تھئی ہے جو سارے سرائیکی وسیب دے نوجوان سجاڳ پتر اپݨے مسائل کوں سمجھدن۔ اے ٻی ڳالھ ہے، مسائل دے حل واسطے کوئی لائحہ عمل تجویز نہیں تھیندا پیا، لیکن سجاد اکبر ملکاݨی صاحب نے ݙسے بھئی ہݨ اے جیڑھا 13 نکاتی ایجنڈے دے اتے کم تھیندا پئے، اوندے حوالے نال ساریاں تحریکاں، پارٹیاں کٹھیاں تھی کے اپݨے وسیب واسطے، اپݨی نوجوان نسل واسطے، اپݨی سنڄاݨ واسطے، اپݨی پہچان واسطے، اپݨی شناخت واسطے ہک تھی کے کوئی نہ کوئی لائحہ عمل ݙیسن۔ اور امید کریندے ہیں ݙیوݨا چاہیدا ہے۔ ݙیکھو سئیں، ساکوں صوبہ کیوں چاہیدا ہے؟ ساکوں صوبہ اپݨی شناخت واسطے چاہیدا ہے، اپݨے کلچر، زبان، ثقافت دی حفاظت واسطے چاہیدا ہے، نوجوان نسل دی ترقی واسطے چاہیدا ہے۔ او صوبہ جیڑھا پاکستان دے وچ ہووے۔ میں آہدا رہنداں، پاکستان ساݙی جان، پاکستان نال محبت ساݙے ایمان دا حصہ۔ ایں واسطے ضروری ہے ساکوں صوبہ ملے تاکہ ساݙا محرومیاں دور تھیوے، تاکہ کوئی ساکوں تعلیمی ادارے ملے ونڄن، جیندے نال سارے ٻچے تعلیم یافتہ تھی کے کوئی اڳوں تے ابھر سڳن، کوئی ہسپتالیں دا نظام، نظام تعلیم ٹھیک تھیوے، جیندے نال سارے اندھی اکھ کوں نور ݙکھالو، دل ہے چورو چور ݙکھالو، اندھی اکھ کوں نور ݙکھالو، ساݙا حق ہے حق منگدے ہیں، ظالمیں کوں دستور ݙکھالو۔ ساݙا حق ہے حق منگدے ہیں، ظالمیں کوں دستور ݙکھالو، ڳل توں اچھلو طوق غلامی۔ ڳل توں اچھلو طوق غلامی، اکھیں کھولو گھور ݙکھالو۔ ڳل توں اچھلو طوق غلامی، اکھیں کھولو گھور ݙکھالو۔ ساݙے بکھے تسے ٻچڑے، روندے ہوئے مزدور ݙکھالو۔ ساݙے بکھے تسے ٻچڑے، روندے ہوئے مزدور ݙکھالو۔ ساݙیاں نسلاں فصلاں رل ڳئن۔ ساݙیاں نسلاں فصلاں رل ڳئن۔ رلدا ننڈھا پور ݙکھالو۔ رلدا ننڈھا پور ݙکھالو۔ اینجھے ابھرو جڳ